What do you need? ماذا تحتاج؟ ماذا تحتاج؟ What do you know? ماذا تعرف؟ ماذا تعرف؟ What are you thinking? ماذا تفكر؟ ماذا تفكر؟ What do you think? ماذا تعتقد؟ ماذا تعتقد؟ What do you mean? ماذا تقصد؟ ماذا تقصد؟ ماذا تقصد؟ What do you have? ماذا تملك؟ ماذا تملك؟ I can't say. لا أستطيع أن أقول. لا أستطيع أن أقول. I can't do. لا أستطيع أن أفعل. I can't drink. لا أستطيع أن أشرب. لا أستطيع أن أشرب. I can't find. لا أستطيع أن أجد. لا أستطيع أن أجد. I can't remember. لا أستطيع أن أتذكر. لا أستطيع أن أتذكر. I can't remember. I can't wait. لا أستطيع أن أنتظر. لا أستطيع أن أنتظر. I can't wait. I can't wait. Before you give up, try. قبل أن تستسلم حاول. I said I am sorry. لقد قلت أنا آسف. لقد قلت أنا آسف. Do what you want. أفعل ما تريد. أفعل ما تريد. أفعل ما تريد. I do what I want. أفعل ما أريد. أفعل ما أريد. This is a yellow rose. هذه وردة صفراء. هذه وردة صفراء. It is raining hard. إنها تمطر
بشدة. إنها تمطر بشدة. إنها تمطر بشدة. Don't forget that. لا تنسى ذلك. لا تنسى ذلك. Do you have money? هل لديك نقود؟ هل لديك نقود؟ هل لديك نقود؟ These are my pins. هذه أقلامي. هذه أقلامي. These are my pins. هذه أقلامي. هذه أقلامي. I don't know why. أنا لا أعرف لماذا. أنا لا أعرف لماذا. أنا لا أعرف لماذا. I will trust you. سوف أثق بك. سوف أثق بك. I will follow you. I will follow you. سوف أتبعك. سوف أتبعك. I will thank you. سوف أشكرك. سوف أشكرك. I will thank you. I will listen to you. I will listen to you. سوف أستمع إليك. I will agree with you. سوف أتفق معك. سوف أتفق معك. I will write a letter. سأكتب رسالة. سأكتب رسالة. I will write a letter. Don't justify. لا تبرر. لا تبرر. Don't justify. لا تبرر. Don't lie to me. لا تكذب علي. لا تكذب علي. Don't lie to me. لا تكذب علي. Don't be curious. لا تكن فضوليا. لا تكن فضوليا. Don't be a coward. لا تكن جبانا. لا تكن جبانا. لا تكن جبانا. Don't criticize me. لا تنتقدوني. لا
تنتقدوني. لا تنتقدوني. Don't bother me. لا تزعجني. لا تزعجني. لا تزعجني. Don't be silly. لا تكن سخيفا. لا تكن سخيفا. لا تكن سخيفا. Don't scare me. لا تخيفني. لا تخيفني. Don't ask. لا تسأل. لا تسأل. Don't ask. لا تسأل. لا تسأل. Don't cry. لا تبكي. لا تبكي. Don't cry. لا تبكي. لا تبكي. Don't cry. لا تبكي. Don't take. لا تتحدث. لا تتحدث. Don't take. لا تتحدث. لا تتحدث. Don't worry. لا تقلق. لا تقلق. Don't worry. لا تقلق. لا تقلق. Don't be sad. لا تحزن. لا تحزن. Don't be sad. لا تحزن. لا تحزن. Don't give up. لا تستسلم. لا تستسلم. لا تستسلم. Don't be angry. لا تغضب. لا تغضب. لا تغضب. Don't be angry. Don't come again. لا تأتي مرة أخرى. لا تأتي مرة أخرى. Don't come again. Don't eat too much. لا تأكل كثيرا. لا تأكل كثيرا. لا تأكل كثيرا. Don't eat too much. Don't work too hard. لا تعمل بجد. لا تعمل بجد. لا تعمل بجد. Don't open your book. لا تفتح كتابك. لا تفتح كتابك. لا تفتح كتابك.
Don't open your book. لا تفتح كتابك. Don't talk like that. لا تتحدث بهذه الطريقة. Don't talk like that. Don't be stupid. لا تكن غبيا. لا تكن غبيا. Don't be shy. لا تخجل. لا تخجل. Don't be shy. لا تخجل. لا تخجل. Don't be shy. لا تخجل. لا تخجل. I live here. أنا أعيش هنا. أنا أعيش هنا. We live here. نحن نعيش هنا. نحن نعيش هنا. نحن نعيش هنا. Where do you live? أين تعيش؟ أين تعيش؟ أين تعيش؟ Do you travel a lot? هل تسافر كثيرا؟ هل تسافر كثيرا؟ I travel a lot. أنا أسافر كثيرا. أنا أسافر كثيرا. أنا أسافر كثيرا. Where is the airport? Where is the airport? أين المطار؟ أين المطار؟ I work at the airport. أنا أعمل في المطار. أنا أعمل في المطار.